دی حدود اچ کوئی موٹر سائیکل، کار نہ کھڑی کرݨ ݙیسو۔ جیڑھی مخصوص جگہ ہے موٹر سائیکل اسٹینڈ دی، تمام مومنین مہربانی کر تے موٹر سائیکل اسٹینڈ تے کھڑی کریسن۔ ہݨ جناب دے سامݨے زیب منبرین شہنشاہ فتح علامہ صاحب، شہنشاہ خطابت شہباز احمد صاحب، سید الذاکرین عالی مرتبت جناب بابا سید عابد حسین نقوی صاحب آف مسو شاہ افتتاح فرمیسن اور انہاں توں بعد جناب زوار حاجی لیاقت حسین سمندوانہ صاحب، جناب نصرت عباس چانڈیہ صاحب، جناب حاجی عالم عباس بھٹی صاحب اور ملک دے نامور علماء و ذاکرین اڄ دی مجلس عزا نال خطاب فرمیسن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ دعائے ظہور امام الزمان علیہ السلام۔ یا رحمان یا رحیم، بحق بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا، حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین، اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام۔ یا ابن السیدہ بحق السیدہ ادرکنی ولا تہلکنی فی سبیل اللہ۔ خدایا، 14 دی عظمت دا صدقہ، بانی مجلس دی مساعی جمیلہ، نذر و نیاز بارگاہ اچ منظور تے مقبول فرما۔ جئیں جئیں اس عظیم مشن اچ حصہ ملائے، خدایا، اپݨی شان مطابق انہاں دے رزق و مال اچ وسعت عطا فرما۔ سلسلہ عزاداری انہاں اچ نسلاں، انہاں دیاں نسلاں اچ قائم اور دائم فرما۔ ہر آفت و بلا، دکھ و بیماری، مصیبت و رنج توں محفوظ فرما۔ ایں ذکر دا صدقہ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ 14 دی سیرت تے عمل کرݨ دی توفیق عطا فرما۔ 14 دی ولا تے قائم اور دائم فرما۔ ایں ذکر دا صدقہ جو عزادار پریشان حال ہن، پریشانیاں دور فرما۔ جو بیمار ہن، کربلا دے بیمار دا صدقہ صحت کلی عطا فرما۔ حاضرین اچ جو جو علی ولی اللہ پڑھݨ آلے بے اولاد ہن، انہاں کوں حیاتی آلے ماتمی عزادار ٻچڑے عطا فرما۔ جنہاں کوں ݙتے نی، انہاں دیاں زندگیاں دراز فرما۔ حسین دے اکبر دا واسطہ ہے میرا اللہ، ہر مومن عزادار کوں، علی ولی اللہ پڑھݨ آلیاں کوں اولاد دے در توں محفوظ فرما۔ سیدہ دے پردے دا صدقہ اس پرآشوب اوکھے دور اچ ہر صاحب عزت دے پردے محفوظ فرما۔ مومن کوں مومن نال پیار، انسان کوں انسان نال محبت، شیعان علی اچ اتفاق و اتحاد قائم اور دائم فرما۔ خدایا، بادشاہ حسین دے جتنا عزادار، مداح، مومن، موالی، ماتمی، سادات و غیر سادات، مرد و مستورات، علی ولی اللہ پڑھݨ آلے جہان فانی توں ٹر ڳئن، ایں ذکر دا صدقہ اللہ انہاں دے درجات بلند فرما۔ حاضرین دے مرحومین دے درجات بلند فرما۔ بانی مجلس دے مرحومین دے درجات بلند فرما۔ اساݙے حال تے رحم فرما۔ ایں ذکر دا واسطہ ای حاضرین دے تمام نیک دعاواں مستجاب فرما۔ موت توں پہلے بھیݨ بھرا دی قبر ݙیکھݨ دا وقت میسر فرما۔ رزق او ݙے جئیں رزق اچ اولاد سیدہ دا حصہ ہووے، یا زواری نصیب ہووے یا عزاداری نصیب ہووے۔ اپݨی ربوبیت دا واسطہ ای 14 دا صدقہ، کہیں کمینے دشمن دا محتاج نہ کر۔ خدایا، ہمیشہ اے ذکر نصیب فرما۔ آخری دعا ہے، وارث زمان بقیۃ اللہ شہنشاہ معظم دا جلد ظہور فرما۔ اس قابل بݨا جو امام دی زیارت دے قابل ہوں۔ میں سمیت ہر پڑھݨ آلے دی تھوڑی ڈھیر نوکری شغل اچ نہیں، عبادت اچ شمار فرما۔ تمام دعاواں دی قبولیت، عظمت آل محمد تے بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر۔ ابتدائے مجلس میݙے واسطے کافی ٻیٹھے ہو۔ 14 دے عظیم خالق دا ناں چاوݨا ٻہوں وݙی عبادت ہے۔ بآواز بلند ناں گھنسو، جیڑھے انتظار اچ ٻیٹھن، جلدی جلدی بارگاہ تشریف گھن آسن۔ چونکہ میݙے بعد محتاج تعارف نہیں، بادشاہ حسین دے بہت ملکی ذاکر تشریف فرما ہن۔ سوہݨے انداز سوہݨی نوکری پیش کریسن۔ تے ابتدا اچ غریب امیر میں توں پیا آہداں جو بآواز بلند ناں گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد دے ہر دشمن تے لعنت، بالخصوص سیدہ دے تمام دشمناں تے لعنت۔ نعرۂ حیدری، حیدری۔ پنجواں نعرہ اپݨی شان مطابق سڄا بازو بلند کر بے بہا ٻولو حیدری۔ بآواز بلند صلوات۔ ماشاءاللہ، زندہ و سلامت رہو۔ ایں ذکر دا صدقہ وارث زمانہ تہاکوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ سید ہووݨ دی حیثیت نال ابتدائے مجلس عظیم دعا ہے، ہمیشہ او گھر آباد رہن جنہاں گھراں اچ سیدہ دے اڄڑے گھراں دا ذکر ہوندا ہے۔ میݙے واجب الاحترام عزت مآب شیعہ سنی صاحبان، سارے عزادار بہتر سمجھدے ہو جو تمام دعاواں دی شرف قبولیت دا مرکز مجلس حسین ہے۔ بانی مجلس دے وسعت رزق، بیماراں دی صحت یابی، بے اولاداں دی اولاد نرینہ، لاوارث مرحومین دی بخشش، جنہاں دا فاتحہ پڑھݨ آلا کوئی نہیں۔ شہدائے ملت جعفریہ، بالخصوص بانی مجلس دے مرحومین، محسوس نہ کرو، ول جیڑھے حاضر ٻیٹھے وے، اپݨے اپݨے مرحومین دی بلندی درجات واسطے جتنا ذہن اچ حسین بلند ہے، کوشش کرو اتنا بلند تر صلوات پڑھو چا۔ مریم کا سیدہ سے بھلا ہے کیا مقابلہ؟ ابتدائے تے خاتون جنت سئیݨ دے ݙیہاڑے ہن، ایام فاطمیہ ہے۔ تے میں سیدہ دی عظمت دا ہک شعر سوہݨا جیہاں اے ݙیہداں جو عظمت سیدہ اچ کون کون ٻولݨا عبادت سمجھدن۔ چونکہ اوں سئیݨ جیندا نام ہے فاطمہ، جیندے لفظی معنی ہن اپݨے محبوں کو جہنم سے بچانے والی۔ کیویں نا سئیں؟ جو کائنات دے نبی دا وعدہ ہے، اگر کوئی اساݙا منݨ آلا اپݨی کہیں ہمشیرہ یا ٻچی دا ناں فاطمہ رکھے، رحمت کل پیا فرمیندا ہے، غیر نہیں میں محمد ضامن ہاں، اوں گھر اچ غربت نہ آسی۔ ہاں، اے ناں پاک دی ایسی عظیم برکت ہے۔ مریم کا سیدہ سے بھلا کیا ہے مقابلہ، مریم تو عابدہ ہے، عبادت ہے سیدہ۔ کیویں نا سئیں؟ دو بتولاں ہن، جناب مریم وی بتول، جناب فاطمہ بھی بتول، مگر فرق وݙا ہے۔ بڑے سمجھدار عظمت سیدہ اچ ٻولݨ آلے شرفاء تشریف فرماؤ، بغیر شوہر دے بتول ہووݨا اور بات ہے، شوہر ہی ہووے، بتول ہی ہووے، اے اور بات ہے۔ کیویں نا سائیں؟ 14 ہادی ہن، بس ممبر بھائیاں دے حوالے۔ 13 مرد، ہک مستور۔ حالانکہ تعداد عورتاں دی زیادہ ہے، ہدایت واسطے مستورات زیادہ ہوون ہا، مگر مستور ہدایت واسطے ہک، مرد ہادی 13۔ میرا اللہ انصاف تاں کریں، آواز آندی او 13 تہاݙے اتے حجت ہن، اے ہک انہاں 13 تے حجت ہے۔ 13 ہک ہک پاسے، اے ہک ہک پاسے۔ سمجھدے ٻیٹھے ہو نا سائیں؟ عظمت سیدہ کھڑا ݙسینا۔ یعنی سارے انبیاء جیندی تعظیم کرن اوکوں محمد آہدن، تے جیندی محمد تعظیم کرے اوکوں فاطمہ آہدن۔ سمجھدے ٻیٹھے ہو نا؟ علماء توں سݨے سے جو ہم پلہ رشتہ ہووݨا چاہیدا ہے۔ ہاں، اے کݙاں سوچ چاہی جو علی کعبے چ کیوں آئے؟ فقط اس واسطے علی کعبے چ آئے جو متاں کݙاہاں فاطمہ آکھے، یا علی میݙو ݙیکھ، میں اس محمد دے گھر اچ ڄمی آں، جئیں محمد دیاں توں علی کلمہ پڑھدا ہیں۔ تے علی حاکم ہو کے سر نہ جھکاوے، سر بلند کر کے آکھے، بے شک میں سمجھداں جو توں محمد دے گھر اچ تیݙی خلقت ہوئی ہے، جئیں محمد دیاں میں علی کلمہ پڑھداں۔ تاں ول سر چا میݙو ݙیکھ، میں علی اوں گھر اچ آیاں جیندا تیݙا بابا محمد ہی جھک کے سجدے کریندے۔ ہاں جی۔ چلو۔ ہر عورت اچ ترائے نقص ہن، ناقص العقل، ناقص الوراثت، ناقص العبادت۔ میکوں ایں ممبر دی قسم ہے، محمد دی دھی انہاں ترائے نقصاں توں ہی پاک ہے۔ نہ محمد دی دھی ناقص العقل ہے، نہ ناقص الوراثت ہے، نہ ناقص العبادت ہے، اے بتول ہے۔ سمجھدے ٻیٹھے ہو نا؟ ترائے خصوصیات ہن، پتر نعمت، دھی رحمت۔ زندگی دراز ہووے، ایں ذکر دا صدقہ۔ عزاداری بہت بڑا مقام ہے۔ ایں ذکر دا صدقہ مولا ݙینہہ وی سوہݨا جیہاں کڈھے جو سال دی محنت ہے ساݙے بھائی دی، کوشش کیتی اس۔ دھی رحمت، پتر نعمت، عظمت سیدہ میں ݙسیندا کھڑاں جو اوں پیو دے گھر رحمت بݨ کے آئی ہے جیندا پیو رحمت للعالمین ہے۔ رحمت للعالمین دی دھی کوں مسلماناں ٻہوں مارا ہے۔ بس وقت نہیں، پڑھݨ والے ماشاءاللہ تشریف گھن آئے۔ عجیب مقدر ہا ماں تے دھی دا۔ اے اوں حسین دی غربت ہے جیندی ایام ہن۔ بسم اللہ دا ثواب ہووے پیر صابر حسین شاہ۔ او آہدا میں سیدہ دی غربت کیا ہی ݙساں، جیڑھی ام المصائب حسین دی وی ماں ہے۔ دھی 1.75 سال بعد وطن تے ولی تے سکے بھرا نہ سنڄاتا، دھی 3 گھنٹے بعد اپݨے گھر اپݨے مصلے تے آ ٻیٹھی ہے۔ سکی دھی مونڈھا لا کے آہدی رہی ہے، ضعیفہ مصلیٰ چھوڑ ݙے، میݙی ماں سیدہ دا مصلیٰ ہے۔ تیکوں میں ٻیا مصلیٰ ڳول ݙیندی ہاں۔ تڑپ کے آہدی ہے، محمد دی دھی زینب، ٻچڑا بھل نہیں میکوں سنڄاݨ، میں تیݙی اڄڑی ماء زہرا۔ ابتدا اچھی ہو ونڄے، میں تہوں پیا آہداں۔ میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں سیدزادہ۔ 3 گھنٹے دے بعد ممبر دی قسم ہے، سکی دھی اپݨی ماء کوں نہیں سنڄاتا۔ ایݙا ݙکھ تاں ݙتا ہا نا نبی دی امت۔ حالانکہ سئیݨ دے تاں ذہن اچ ہئی جو میݙی تاں تعظیم بابا اٹھی اٹھی کے تے جو کریندے، ول بابے دی امت ہی تاں میݙی تعظیم کریسی۔ 4 گھنٹے کھڑووݨ دے بعد اپݨے گھر، اپݨے مصلے تے آ ٻیٹھی۔ ارمان تاں اسے ڳل دا ہے جو ہکا تاں دھی ہے نا محمد دی۔ 18 سال دا سن تے وال برف توں زیادہ سفید۔ اے ہئی ماء دی کیفیت۔ مخصوص مضمون تاں آخری ہا، رضا کیڑھی پڑھݨے۔ تے دھی، اے تاں صحابی دے دربار اچ ولی ہے نا، تے جیڑھی شرابی دے دربار اچ ولی ہے، اللہ ڄاݨے اوندی کیا کیفیت ہوسی۔ شریفاؤ، جݙاں جناب سجاد شام اچ ول آئے نا، تے جناب حنفیہ آئے، تے چاچے بھتریجے کوں نہیں سنڄاتا، ݙے کے آہدا، ضعیف میݙا سلام۔ سجاد تڑپ کے آہدا ہے، چاچا بھل نہیں، یتیم بھتریجے دا سلام ہو۔ سجاد جوانی گھن کر آئن، صاحب مقتل آلا علماء متقدمین بزرگ پڑھدے ہن، سجاد منہ نہیں ٻولا، چاچے دی کلائی نپی، اس قنات دے اندر گھن آئے۔ آہدے، میں سجاد پچھے ݙسیساں جو میں ٻڈھڑا کیوں تھی ڳیا، میݙی جوانی گھن ڳئی ہے۔ اے جیڑھیاں مٹی تے ٻیٹھی ہن نا، میکوں پہلے سنڄاݨ کے ݙس، انہاں پردہ داراں تیݙی حالیہ بھیݨ کیڑھی ہے؟ تڑپ کے آہدا ہے، تیݙے رت رووݨ دی قسم ہے، میں نہیں پیا سنڄݨیندا۔ تلیاں زمین تے آ لڳیاں ہن، میرے وطن دے عزاداراؤ۔ تڑپ کے آہدی ہے، بھل نہیں میکوں سنڄاݨ، تہاݙی رل موئی بھیݨ میں ہاں۔ جیندا رہیں اللہ بھاویں وی، جیندا رہیں۔ ٹردا ہویا سجاد کول آ ٻیٹھے، پھپھی اماں تیاری کر، وعدہ کر کے ڳئی ہاویں، نانے کوں آہدی ہاویں، ہݨ ای قبر توں ٻاہر آ، ہݨ ای ݙیکھ، جݙاں وطن ولساں ول ای میں پہلے تیݙی قبر تے آساں۔ نانے دی قبر تے تیکوں گھن ڄلاں۔ 12 بیبیاں، نو ٻچے سجاد نال لاؤ کے جیڑھا نبیاں دے سلطان دی قبر تے آئے نا، سارے ڄاݨدے ہو، 12 مستوراں ارد گرد ہالا پاتے، جݙاں اڄڑے ہوئے سڄݨ سڄݨاں کوں ملن، درد ودھ ویندن۔ پہلا ویݨ کیتا ہے علی دی وݙی نونہہ نبی دی قبر کوں ڳل لا کے آہدے، قبر چھوڑ ٻاہر آ، میݙا قاسم زندہ، لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ اکبر دی ماء ڈھا بھر کے آہدی ہے، میݙا اکبر جتنا سوہݨا اتنا اوکھا لتھے۔ شریفاؤ، وت اصغر دی ماء تڑپ کے آہدی ہے، توڑے جو 6 مہینے دا، تیݙی امت ترے واری کٹھے۔ آ وے عزاداراں، قبر کوں ڳل لاؤ کے آہدی ہے۔ کھڑو نہیں سڳی، قبر تے جھݨ پئی علی دی عالیہ دھی۔ ݙے کے آہدی ہے، نانا قبر سم کے سݨیں تائیں ݙکھ سݨاواں، قبر توں ٻاہر آ کے ݙکھ سݨیں تائیں ݙکھ سݨاواں۔ میݙے پاسے ݙیکھو، آخری سطر ہے، میں دعا پیا ݙینداں۔ نانا ٹردے ویلے میں وعدہ کر کے ٹری ہم، نانا اٹھی قبر توں ٻاہر آ۔ شریفاؤ، نبی دی قبر ہلی اے، قبر کوں ہلا ݙے کے آہدی اے، قبر اچ نہ رو، قبر چھوڑ ٻاہر آ۔ میݙا اپݨے فائدے ݙیکھ، میݙے نقصان ہی ݙیکھ۔ 70 قدم تے حسین جیہاں بھرا گزردا ریہے، میں قاتلاں دیاں منتاں کریندی رہی ہاں جو نہ مار تسا ہے۔ نانا میں کیڑھے کیڑھے ݙکھ سݨاواں، 4 گھنٹے شرابی دے دربار اچ نروار ݙیندی رہ ڳئی ہاں۔